امام کائنات نے فرمایا، میں آپ حیران ہم، اتنا جلدی رزلٹ۔ اللہ اپݨا قانون وی تبدیل کر ݙیوے۔ کہیں دی خاطر؟ اپݨے بندیاں دی خاطر۔ جیڑھے بندے اللہ دے سامݨے جھولی چا پھیلاون، پتر پیو دے اڳوں ہتھ پھیلاوے، پیو آہدے میکوں شرم آندے میں پتر کوں خالی ولاواں، تے اللہ آہدے میں تے تیکوں ماں دے پیٹ اچ ہی سارے تیݙے سرکل میں چلیندا رہ ڳیاں، تیکوں پیدا میں کیتے، توں سݙیں میں تیݙے سݙ دا جواب نہ ݙیواں، اے ہو نہیں سڳدا۔ حضرت جبریل آہدن، اللہ دے نبی، حضرت خولہ اللہ دے سامݨے روندی ٻیٹھی ہے، ہتھ چاتی ٻیٹھی ہے، اپݨے ٻالیں دے وی ہتھ اللہ دو اݙی ٻیٹھی ہے، تساں آرام پئے کریندے ہو۔ اللہ پاک the order ہے، تساں اٹھو اپݨے پاک بستر توں، حضرت خولہ کوں تسلی ݙیو تے آکھو، تیݙی دھاں اللہ نے عرش معلیٰ تے سݨ گھدی ہے۔ اللہ نے قانون وی تبدیل کر ݙتے۔ تے حضرت جبریل قرآن پاک دی آیت کریمہ چاتی ودے ہن۔ 28 سپارہ ہے، 28 سپارے دی پہلی آیت ہے تے سورت دا ناں سورۃ المجادلہ ہے۔ مجادلہ دا معنی ہے جھیڑا کرݨا۔ ایسا جھیڑا اللہ کوں پسند آیا جیڑھا خولہ نبی پاک نال کریندی کھڑی ہئی۔ اللہ نے سورت دا ناں وی جھیڑے والی سورت رکھ ݙتے۔ اللہ پاک نے فرمائے، میرے محبوب اعلان کر ݙے، قد سمع اللہ، قد سمع اللہ، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما۔ اللہ دے تہاݙے درمیان جیڑھیاں ڳالھیں تھیاں رہ ڳئن، اللہ نے سݨ گھدن۔ صحیح بخاری ہے، میری اماں آہدی ہے، حضرت عائشہ فرمیندی ہے، کن لا کے زور لا لا تھکیاں، میں خولہ دے جملے نہیں سݨ سڳی تے نہیں سمجھ سڳی۔ اللہ اے جیڑھا سݨݨ والا ہے، اللہ عرش تے مستوی تھی کے خولہ دی دعا وی سݨی اس تے قبول وی کیتی اس تے رحمت کر کے قانون وی تبدیل فرما ݙتے۔ ساݙا اے جیڑھا ایشو کائنی جتنی ٹینشن گھدی ودے ہو۔ اللہ دی قسم ہے، جے رب نہ سݨنی ہووے ہا، رمضان نہ بھیجے ہا۔ رب نہ سݨنی ہووے ہا، نہ معاف کرݨا ہووے ہا، تے افطاریاں، قیام اللیل، سحریاں، اللہ چاہندے کہ صلح تھیوے۔ میں جملہ الیندا پیاں، وتاں میں بعد اچ نہ ٻول سڳاں، میکوں بھل ونڄے۔ رمضان اچ تے باقی مہینے دا فرق ݙسینداں۔ رمضان اچ اللہ سوہݨا ترلا کریندا پئے، آؤ یار میں تہاݙے نال صلح کراں۔ رمضان دے علاوہ بندے کوں ترلا کرݨا پوسی۔ فرق اتنا ہے۔ اللہ میں تاں زانی ہاں، اللہ آہدے کوئی ڳالھ نہیں، تیکوں رمضان دی رحمت دی وسعت نظر نہیں آندی؟ اللہ میں قاتل ہاں، اللہ آہدے کوئی مسئلہ نہیں، میں جہنم بند کر ݙتی ہے، میݙا غضب ختم ہے، میݙی رحمت دے بوہے کھلے۔ آ چا آ، سارے دفتر چا آ اپݨے، کلیئر کریندے ہیں حساب تیرے نال۔ آ میݙے در تے، ہتھ تے چا، جھولی تے پھیلا، یقین تے رکھ میݙے اتے۔ تیکوں خالی بھیڄاں، میکوں رب کون آکھسی؟ تیݙے واسطے سارے اہتمام کیتے میں، میں نہیں چاہندا توں بکھا تسا رہ۔ لیکن افسوس نہیں انہاں بندیاں تے، 20 روزے گزر ڳئن، اڄ تک 5 منٹ نہیں کڈھ سڳے۔ بھئی علیحدہ چنڈ اچ ٻہوں اندھارا ہووے تے رات دی تاریکی ہووے تے رات دا آخری پہر ہووے تے بندہ ہتھ چا کے روندا ٻیٹھا ہووے، اللہ دی قسم ہے منظر ہی ٻیا ہے، کیفیت ہی ٻئی ہے۔ چھوڑ دنیا دے دھندے، نہیں مکدے کم۔ رمضان دا مقصد ہی دعا ہے، رمضان دا مقصد ہی معافی ہے، رمضان دا مقصد ہی صلح ہے۔ اور صلح دعا نال تھیسی، معافی دعا نال تھیسی، اللہ راضی دعا نال تھیسی، قربت دعا نال تھیسی، روزے دا اجر دعا دے ذریعے ملسی، سحری افطاری دا بدلہ دعا دے ذریعے ملسی، قیام اللیل دا اجر، تلاوت قرآن دا اجر دعا دے ذریعے ملسی۔ ہتھ چاوݨ تیݙا کم ہے، جھولیاں بھر ݙیوݨ رب دا کم۔ کوئی ہے جیڑھا آوے؟ اے پہلی دلیل ہے۔ ݙس، دعویٰ پورا تھیا کہ نہ تھیا؟ اجیب دعوۃ الداع، اجیب دعوۃ الداع۔ نبی کریم علیہ السلام دے سامݨے ہک عورت آئی ٻیٹھی ہے، جیندا ناں ہے حضرت سیدہ ام سلمہ رضی اللہ عنہا۔ آہدی ہے، اللہ دے نبی، میݙا گھر والا شہید ہو ڳئے۔ جنگ اچ، جنگ احد اچ زخمی تھئے، برداشت نہیں کر سڳیا، شہید ہو ڳئے۔ آپ نے فرمایا، اللہ دے نبی، بڑی پریشانی۔ صحیح بخاری، بڑی پریشانی۔ آپ نے فرمایا، کیا؟ کوئی کھاوݨ پیوݨ دل نہیں آہدا، میکوں ݙسو میں کیا کراں؟ آپ نے فرمایا، میں تیکوں دعا سکھینداں، توں او دعا پڑھی کر، اللہ دے سامݨے ہتھ چا کے دعا منگی کر، تے میکوں یقین ہے اللہ تیکوں چنڳا گھر آلا ہی ݙیسی، تیݙا گھر ہی اللہ وسیسی۔ میرے نبی کریم نے دعا سکھائی۔ حضرت ام سلمہ کوں فرمائے نے، آکھیا کر، تساں وی یاد کر گھنو، آکھیا کر، اللهم أجرني في مصيبتي واخلف لي خيرا منها۔ اے اللہ، میری مصیبت وچ میری مدد فرما تے ایندے بدلے وچ میکوں چنڳا گھر عطا فرما۔ آپ نے دعا سکھائی۔ حضرت ام سلمہ آہدی ہے، سوہݨیا، میکوں دعا دا پہلا جملہ تاں سمجھ آ ڳئے، لیکن ݙوجھا سمجھ نہیں آیا۔ تساں فرمایا، ایندے بدلے چ اللہ چنڳا تیکوں گھر ݙیسی۔ اللہ دے نبی، میں سڄے پاسے، کھٻے پاسے، ہر پاسے ݙیکھ چکی ہاں، حضرت ابو سلمہ جیہاں چنڳا جوان نظر نہیں آیا۔ بڑا بااخلاق ہئی، ملنسار ہئی، تہجد گزار ہئی، شب بیدار ہئی، صابر ہئی، شاکر ہئی، بااخلاق ہئی، دیندار ہئی۔ ابو سلمہ جیہاں جوان نظر نہیں آیا۔ اللہ دے نبی فرمائے، ام سلمہ، دعا کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے گھر کوں سوہݨے گھر وچ تبدیل کر ݙیوݨ اللہ دی ذمہ داری ہے۔ حدیث اچ آندے، حضرت ام سلمہ آہدی ودی ہے، اللهم أجرني في مصيبتي واخلف لي خيرا منها۔ جیڑھا گھاٹے اچ ہووے، او وی ایہا دعا منگے، جیڑھا پریشانی اچ ہووے، او وی ایہا دعا منگے۔ حضرت ام سلمہ دعا ودی کریندی ہے، اللہ میری مدد فرما، اللہ میری مدد فرما، اللہ میری مدد فرما۔ چند ݙینہہ مسیں گزرن، جبریل امین دی آمد ہوئی ہے۔ میں جملہ لیندا پیاں، میں جملہ لیندا پیاں۔ جبریل امین دی آمد ہوئی، ایندا بڑا وزن ہے۔ جے تئیں میرے نال ݙیکھسو، میں جملہ نہ بھلیساں۔ جبریل امین دی آمد ہوئی ہے۔ اللہ دے نبی، جی جبریل، تہاݙی سبحان اللہ کے پتہ لڳسی جیلے میں ڳالھ مکیساں جو تہاکوں سمجھ آیا نہیں آیا۔ تہاݙے سبحان اللہ کے۔ جبریل، جی۔ اللہ دے نبی، ام سلمہ دو اپݨے نکاح دا پیغام چا بھیجو، عرشاں والے رب دی ایہا مرضی ہے۔ جیڑھے ویلے کوئی بندہ دعا کرے، اللہ اوندی دعا رد نہیں کریندا۔ پہلے کلھی ام سلمہ آئی، دعا دی برکت نال ام المومنین سیدہ ام سلمہ بݨ ڳئی ہے تے میرے نبی کریم علیہ السلام دی زوجہ بݨ ڳئی ہے، آپ دی گھر والی بݨ ڳئی ہے۔ کون آہدے اللہ ساݙی نہیں سݨدا تے انہاں دی نہیں مڑیندا؟ اے شرکیہ جملہ نہ الایا کر۔ کون آہدے اللہ نہیں سݨدا؟ کون آہدے اللہ نہیں سݨدا؟ اللہ نہ سݨیا تے نمازاں دا حکم نہ آویا۔ اللہ نہ سݨیا تے رمضان دا مہینہ نہ آویا۔ اللہ نہ سݨیا تے قرآن دیاں تلاوتاں دا حکم نہ آویا۔ اللہ نہ سݨیا تے حج دے آرڈر نہ آوین ہا۔ اللہ نہ سݨیا تے اللہ کریم مسیتیں دے حکم نہ ݙیویا۔ اللہ تیݙے میݙے نال صلح کرݨ دے بہانے ڳولیندے۔ متاں کہیں ویلے بندہ ہتھ چا چاوے تے جھولی چا پھیلاوے، میں ایندے نامہ اعمال تے رحمت دی قلم پھیر چھوڑاں۔ اڄ پہلی رات ہے، ول 23 دی رات، ول 25 دی رات، ول 27 دی رات، ول 29 دی رات، سارا ݙہاکا سب توں زیادہ جیڑھا کثرت آلا کم کرݨے، ہر ویلے ہتھ چاتے کر، ہر ویلے رو کے ہتھ چاتے کر، ہر ویلے اپݨی جھولی پھیلائی کر، آکھیا کر، اللہ، جیڑھے ابے نے میݙیاں گندگیاں صاف کیتن، میݙے ابے دی خیر فرما۔ اللہ، جیڑھی اماں نے میݙیاں پلیتیاں صاف کیتن، میݙی اماں دی خیر منا۔ ہر ویلے ہتھ چا کے دعا کیتی کر، اللہ، میݙے وݙے میݙے بھرا نے میݙے نال چنڳائیاں کیتن، توں میݙے بھرا نال چنڳائیاں کر۔ ہر ویلے ہتھ چا کے دعا کیتی کر، اللہ ٻال ݙتے نی تاں میݙے ٻالیں دی محتاجی توں بچا، اللہ میکوں ٻالیں دے فتنے کے بچا۔ ہر ویلے دعا کیتی کر، اللہ میں تیݙے در دا محتاج ہاں، روزی ݙیوݨ والا توں ہیں، صحت ݙیوݨ والا توں ہیں۔ جیڑھے ویلے اللہ نال راز نیاز دیاں باتاں کریسوں تے دعا کریسوں، اللہ آہدے میݙا وعدہ ہے، أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ جنگ احد تھیوݨ والی ہے۔ تریجھی دلیل، ہک صحابی دا ناں ہے حضرت سعد۔ جی لکھ ݙیسو۔ ݙوجھے صحابی دا ناں ہے عبداللہ بن جحش۔ زیادہ دیر تک نہیں سے ٻلھیندے، لیکن سݨ گھنو ذرا۔ ہک دا ناں ہے سعد، ٻئے دا ناں ہے عبداللہ بن جحش رضی اللہ۔ کٹھے ٻیٹھن کلھے، جنگ چھڑݨ والی ہے۔ ہک ݙوجھے کوں آہدن، یار دعا نہ کر گھنوں۔ سعد توں دعا کر، میں آمین آکھساں۔ میں ول عبداللہ دعا کریساں، توں آمین آکھ۔ ذرا میرو ݙی ڳئے۔ جی، کرو۔ ہتھ چٻدا۔ حضرت سعد آہدن، اللہ سوہݨیا، کڑیل جوان ہووے، کافر ہووے، میݙے مقابلے اچ آوے، میں اوندے تے وار کراں، او میݙے تے، دعا پئی تھیندی ہے، ہتھ اݙیاں کھڑن، او میݙے تے وار کرے، میں اوندے تے وار کراں، بالآخر او ناکام تھیوے، میں ݙاڈھا تھیواں، میں غالب تھیواں، مار گراواں، واصل جہنم کراں تے ول آواں۔ حضرت عبداللہ بن جحش آہدن، آمین۔ آمین۔ عبداللہ، ہݨ توں دعا کر تے میں آمین آہداں۔ یا اللہ، کڑیل کافر نال میݙا سامݨا تھیوے، میں اوندے تے وار کراں، او میݙے تے وار کرے، میں ول وار کراں، او ول وار کرے، حتیٰ کہ اللہ میں ڈھہہ پوواں۔ میں ڈھہہ پوواں، او میݙی گردن کٹے۔ حضرت سعد آہدن، میں اڑ ڳیاں بھئی اتھاں آمین کیویں آکھاں۔ میݙی خاموشی ݙٹھی عبداللہ کہ اوئے آمین آکھ، میں جو آمین آکھی ہے۔ او میݙی گردن کٹے۔ گردن کٹݨ دے بعد میݙا نک کٹے، میݙے کن کٹے، میݙے ہونٹ کٹے۔ اللہ، قیامت والے ݙینہہ ایں حالت وچ میں تیݙی بارگاہ وچ آواں تے توں آکھیں تیں کیوں کیتا؟ میں آکھاں جو سارے اعضا تیں ݙتے ہن تے تیݙے ناں تے کہا آیاں۔ آمین۔ آمین۔ جنگ تھی ڳئی ہے۔ چلو بھئی، تلواراں پکڑی ڳن۔ حضرت سعد آہدن، جنگ احد جیڑھے ویلے مکی ہے، میݙے نال تاں اونویں تھیا جیویں میں دعا کیتی ہئی۔ کئی کافر مارے می تے میں ول ودام عبداللہ بن جحش کوں ڳولیندا، نہیں لبھایا۔ اللہ دے پاک نبی دے کٹھے ٻیٹھے ہاسے تے حضرت نبی پاک کوں میں حال ݙتے۔ آپ نے فرمائے، ونڄ تیݙی ذمہ داری ہے، عبداللہ کوں ڳول آ۔ حضرت سعد آہدن، میں نکھتاں، میں ݙٹھے ہک جوان کن تے نک تے ہونٹ ہک دھاڳے دے وچ پاتی ودا تے آہدا ودا اے عبداللہ بن جحش دی لاش ہے۔ حضرت سعد آہدن، میݙی دھاڑ نکل ڳئی ہے۔ قبولیت دا ویلا، جیڑھی دعا جیویں کیتی سی، اللہ نے عرشاں تے قبول فرما چھوڑی۔ جیڑھا بندہ دعا کرے، جیڑھے ویلے دعا کرے۔ کتی دلیلاں تھی ڳئے؟ ترائے۔ کتی؟ حضرت خولہ، حضرت ام سلمہ تے عبداللہ بن جحش۔ سمجھ آندی پئی ہے؟ جیڑھا دعا کرے، جیڑھے ویلے دعا کرے۔ میں ہک ٻئی ڳالھ تیکوں ݙسینداں، لیکن دلوں سݨیں۔ میرے نبی دا ہک صحابی ہے جیندا ناں ہے سعد بن معاذ رضی اللہ۔ میں تیکوں ݙسینداں ہے سعد کون ہے، دلوں سݨیں۔ سعد بن معاذ زخمی تھئے ہن، ہک رڳ ہئی نا جیڑھی، او کٹیج ڳئی ہئی، خون نکلدا پیا، لوکیں آکھیا سعد نہیں بچدا۔ جنگ خندق اچ بنو قریظہ قبیلہ ہا یہودیاں دا، انہیں پہلے معاہدہ کیتا نبی پاک نال، اساں تیݙے نال ہیں، تہاݙے نال ہیں۔ بعد اچ او دھوکا کر ڳئے، جیلے خندق دا مسئلہ بݨے، او کافریں نال تھی ڳئے۔ تے حضرت سعد آکھݨ پئے ڳن، یا اللہ، میں او تئیں نہ مراں جے تئیں بنو قریظہ دا حشر نہ ݙیکھاں۔ اللہ، صحابہ آہدن اساں ݙٹھے سعد دا دعا کرݨ دی دیر ہئی، رت رک ڳئی۔ او جیڑھی رڳ ہئی نا کٹی ہوئی، او رک ڳئی ہے، خون رک ڳئے۔ وقت گزردا رہ ڳئے، جنگ خندق تھئی۔ خندق او توں بعد نبی سئیں اپݨی زرہ لہیندے پئے ہن، سامان اپݨا جیڑھا او کپڑے ہن جنگ آلے، نبی پاک ایویں لہیندے پئے ہن، جبریل آ ڳئے۔ اللہ دے نبی، جیڑھے فرشتے تہاݙے کٹھے جنگ اچ شامل ہن، اڄاں انہاں نے جنگی لباس کائنی اتاریا، تساں لہیندے پئے ہو۔ حکم کیا ہے؟ اللہ کریم نے آرڈر ݙتے، انہیں سارے کوں اپݨے کٹھے رلاؤ، بنو قریظہ دو ونڄو، پہلے بنو قریظہ دا کم تمام کرو، جنہاں نے تہاکوں دھوکا ݙتے، بعد اچ ٻئے کم کرائے۔ میرے نبی سئیں سفر کیتے، بنو قریظہ قبیلے اچ آ ڳئے، ساریاں کوں سݙیے نے، ہاں بھئی ٻہو ساݙے نال فیصلہ کرو، تساں زیادتی کیتی ہے، دھوکا کیتے وے۔ بنو قریظہ دے یہودیاں آکھے، اللہ دے نبی، اساں تہاݙا فیصلہ نہیں سے منیندے، ساݙا فیصلہ سعد بن معاذ کرے۔ میکوں لڳدے او دعا دی قبولیت آلے پاسے لائن ویندی پئی۔ کون کرے دعا؟ کون فیصلہ کرے؟ اچھا، کیوں آکھے نے؟ کیونکہ انہیں دے وݙیریاں دی تے سعد بن معاذ دے وݙیریاں دی بڑی قربت ہئی، یاری ہئی، تعلق داری ہئی۔ انہاں آکھے متاں لچک کھا ونڄے، نبی سئیں تے سخت فیصلہ کریسی۔ سعد ساݙا ہے تے سعد بیمار ہن، رڳ کٹی ہوئی ہئی، خیمہ مسجد نبوی اچ ہا۔ میرے نبی سئیں فرمایا، ونڄو وے سعد کوں گھن آؤ، جے سعد دے فیصلے تے کھڑدن تاں کوئی حرج نہیں۔ جملے سݨیں ذرا۔ سعد کوں خچر تے ٻلہا کے آندا ڳئے۔ میں اتھاں جملہ ٻولیندا پیاں، اللہ دی قسم ہے، میݙا دل آہدے میں حضرت سعد دے پیریں دی دھول دا مقابلہ نہیں کر سڳدا۔ پریں کنے ایویں خچر تے لیٹے ہوئے ہن تے آندے پئے ہن۔ میرے نبی فرمایا، قوموا الی سیدکم، اٹھو وے سارے، تہاݙا سردار آندا پئے، اپݨے سردار دا استقبال کرو۔ میرے نبی دے جملے اللہ دے جملے ہوندن۔ سعد دا استقبال کرو۔ حضرت سعد آ ڳئے، آقا میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، تلے لہݨ دی لوڑ نہیں، میں تیکوں ایں واسطے تکلیف ݙتی ہے۔ بنو قریظہ آلے آہدن، اساں سعد دے فیصلے تے کھڑسوں، ہݨ جیڑھا تیݙا فیصلہ ہووے، شاباش، تیں کرݨا۔ حضرت سعد آہدن، میݙا فیصلہ تاں کھڑ ویسو؟ انہاں آکھیا، کھڑ ویسوں۔ حضرت سعد آہدن، اللہ دے نبی، میݙا فیصلہ ہے، انہاں دے جیڑھے جنگ لڑݨ دے قابل جوان ہن، انہاں کوں قتل کر ݙتا ونڄے، انہاں دیاں عورتاں تے ٻالاں کوں نوکر تے غلام بݨایا ونڄے، انہاں دا مال وی اپݨے قبضے اچ گھن گھدا ونڄے۔ حضرت سعد اڄاں جملے ودے مکیندے ہن، میرے نبی کریم مسکرا کے اٹھی کے سعد دے قریب آئے، کندھے تے ہتھ رکھ کے فرمائے نے، سعد، اوہو فیصلہ زمین تے کیتئی جیڑھا عرشاں تے رب نے کیتے۔ چپ ہی کر ڳیاں، چلو ساہی تے کڈھوائی سی، ایندی مہربانی۔ نہ تے بعض دفعہ لوگ پتہ ہے بعد تبصرہ کیا، اڄ کل مولوی صاحب ٻڈھا تھیا ودا ای۔ اے تے اوکوں پتہ ہے نا جیڑھا مائیک تے الیندا ٻیٹھے۔ آہدے اڄ کل مولوی صاحب ٻڈھا تھیا۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ توجہ ہے انشاءاللہ۔ تیݙا فیصلہ اوہو آ جیڑھا کئیں کیتے؟ ٻولو کئیں کیتے؟ حضرت سعد بن معاذ روندے ہوئے ڳئن جو میݙی نصیبی، خوش نصیبی۔ ڳئن اپݨے خیمے اچ لیٹھن تے ہک ݙینہہ مسیں گزرے، وت رڳ تازی تھیوݨ پئے ڳئی ہے۔ دعا جو قبول تھی ڳئی ہے۔ نہیں سمجھ آئی؟ یا اللہ، میݙے اتے او تئیں موت نہ آوے، جے تئیں میں بنو قریظہ دا حشر نہ ݙیکھاں۔ اللہ نے حشر ݙکھایا ہی نہیں، حشر کروایا ہی سعد دی زبان دے ذریعے۔ جیڑھے ویلے دعا قبول ہو ڳئی ہے، حضرت سعد دی رڳ جیڑھی ہئی خون چلݨ پئے ڳئے۔ حضرت اماں عائشہ فرمائن، رات the time ہئی، میں دروازے دے سوراخیں کے ݙیہدی کھڑی ہم، اللہ دے نبی تے حضرت ابوبکر تے عمر سعد دے خیمے دے نال کھڑ کے روندے روندے کھڑے ہن۔ میکوں سمجھ آ ڳئی ہے جو سعد شہید ہو ڳئے۔ اللہ دے پاک نبی آپ حضرت سعد کوں غسل ݙتا تے آپ نے قبر بݨائی۔ اڳلے جملیاں تے غور کر، میرے نبی کریم نے اپݨے ہتھیں نال سعد کوں قبر اچ لہایا تے آپ نے فرمایا، لوگو، اے او سعد ہے جیندی وفات دے ذریعے اللہ دا عرش ہل ڳئے۔ اے واحد جنازہ ہے جیندے بارے اللہ نے آسماناں تے سارے فرشتیں کوں اعلان کر ݙتے، کوئی پابندی نہیں۔ جیڑھا فرشتہ سعد دے جنازے اچ ونڄݨا چاہے، میں اللہ ولوں اجازت ہے۔ میرے نبی سئیں فرمائے، 70,000 فرشتے زمین تے آ کے سعد دے جنازے وچ آئن۔ صحابہ آہدن، اللہ دے نبی، سعد دا جیڑھے ویلے جنازہ چائی ودے ہاسے، ایویں لڳدا جیویں چارپائی خالی ہووے، ذرہ برابر وی وزن نہ ہووے۔ میرے نبی رو پئے۔ آپ نے فرمایا، تلوں تساں کندھا ݙتی ودے ہاوے، اتوں اللہ دے فرشتے چاتی ودے ہن۔ حضرت سعد دا جنازہ جیڑھے ویلے دعا کیتی ہاسی، اللہ قبول کر چھوڑیے۔ اللہ آہدے آ، جیڑھی دعا چا کے آویں آ، عید دے بعد میکوں نہ پیا آکھیں، آ اڄ میݙے در تے، میں اللہ تیریاں دعاواں سݨناں، آ میں اللہ تیریاں دعاواں پکاریناں۔ ادھی رات the time ہوندے، اللہ دے نبی فرمائے، اللہ پہلے آسمان تے آ ویندے، اللہ آوازاں ݙیندے، ہے ایہو جیہاں کوئی جیکوں ٹکر لوڑ ہووے، ہے ایہو جیہاں کوئی جیکوں شفا لوڑ ہووے، ہے ایہو جیہاں کوئی جیکوں رزق لوڑ ہووے، ہے ایہو جیہاں جیڑھا میݙے نال صلح کرݨا چاہوے، ہے ایہو جیہاں جیڑھا میݙے کنے معافی منگݨا چاہوے، ہے ایہو جیہاں کوئی میݙے در تے آوے۔ هل من مستغفر، هل من مستشفع، هل من مسترزق۔ آوݨ تہاݙا کم ہے، جھولی پھیلاوݨ تہاݙا کم ہے، تے تہاݙیاں دعاواں قبول کر کے تہاݙے اتے رحمت نازل کرݨ میݙا کم ہے۔ کیا کرݨی چاہیدی؟ ٻولو۔ نبی سئیں جنگ بدر توں پہلے دعا کیتی۔ حضرت ابوبکر صدیق رضی، کتنویں دلیل ݙیندا پیاں جی؟ ڳݨوں ولا پچھوں؟ چلو، پکے رہوائے۔ پنج ہی سݨا ݙیوائے، تہاݙی مہربانی۔ توجہ ہے انشاءاللہ۔ اونویں تاں ڈھیر ہن۔ میرے نبی سئیں بدر اچ کامیاب تھئے یا نہ تھئے؟ کیڑھی وجہ توں؟ ٻولو یار۔ إذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ تساں دعا کیتی ہے، میں تہاݙی قبول کیتی ہے۔ 313 تہاݙے، 1000 فرشتے میں اللہ دے۔ موسیٰ علیہ السلام جیڑھے ودے ہن تھکے تے کھوہ تے ڳئے تے شعیب نبی دے دھیریں دے اجڑ کوں پاݨی پلایا نے، ٹیک لڳن، حقے ودے ہن تے دعا کیتی۔ کیا کیتی نے؟ رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ، تیݙا نبی تھی کے کہیں وستی آلیاں کولوں روٹی منگے، اے ٹھاندی نہیں۔ میں تیݙے کنے منگداں، روٹی ݙے، بکھ لڳی ہوئی ہے۔ اللہ فرمیندے، اساں شعیب نبی دی دھی روانہ کیتی، جیندا ناں بی بی صفورہ ہا، او ول سݙ آئی، شعیب نبی دے گھر اساں پناہ ݙتی، روٹی وی مل ڳئی، روٹی پکاوݨ آلی دا ہی معاہدہ تھی ڳیا، گھر وی مل ڳیا، او جیڑھے قتل دے ݙر کولوں ودے ہن، امن وی مل ڳیا۔ اللہ آہدے دعا دی دیر ہئی، اساں سارے کرم فرما چھوڑیا۔ کیتے کہ نہ کیتے؟ اچھا، اے ݙسو، یونس علیہ السلام مچھلی دے پیٹ اچ ڳئے ہن یا کائنا؟ تے نکھتے وی ہن؟ کیڑھی وجہ توں؟ ٻولیندے نہیں وے۔ تے اللہ قرآن اچ آہدے، جے اے ساکوں نہ سݙیندے، قرآن ہے، اگر اے ساکوں نہ سݙیندے، دعا نہ کریندے، دنیا قبریں وچوں اٹھے ہا، اے قیامت آلے ݙینہہ مچھی دے پیٹ وچوں اٹھن ہا، للبث فی بطنہ الی یوم یبعثون۔ میں اللہ کݙاہیں نہ کڈھاں ہا۔ میں یونس نبی کوں مچھلی دے پیٹ وچوں بچا کے ٻاہر کڈھے، اوندی وجہ اے ہے کہ یونس نبی کیا کیتی ہے؟ ٻولیندے نہیں وے۔ کیا کیتی ہے؟ ایوب علیہ السلام کوں تکلیف تھئی کہ نہ تھئی؟ شفا ملی کہ نہ ملی؟ اللہ آہدے ایڑی دے ذریعے پاݨی کڈھ کے اساں شفا ݙتی۔ کیڑھی وجہ توں؟ ایوب اذ نادیٰ ربہ نداء۔ اللہ آہدے دعا کیتی سی، انی مسنی الضر۔ زکریا علیہ السلام کوں اللہ نے یحییٰ علیہ السلام ݙتا دعا دی برکت نال۔ یعقوب علیہ السلام کوں اللہ نے یوسف ولا ݙتا دعا دی برکت نال۔ حضرت ابراہیم نبی کوں اللہ نے بھا دے چیخے وچوں بچایا، رب نے گلزار بݨایا دعا دی برکت نال۔ حضرت اماں عائشہ دی پاک دامنی ثابت تھئی تے قرآن دیاں 18 آیتاں آیاں، کیڑھی برکت نال؟ ٻولو بھئی، کیڑھی برکت نال؟ جیڑھا بندہ دعا کرے، کثرت نال دعا کرو، طاق رات دا اے پیغام ہے ساݙی طرفوں کہ ساکوں کثرت نال، ذرا ٹائم کڈھ گھدا، 10 منٹ، 15 منٹ ذرا وضو کیتا ول تسلی نال سارے حال کرو اللہ نال۔ اچھا، اے مسئلے سارے حل کون کر سڳدے؟ تے کرو مقدمے۔ ہݨ تے اللہ خود آہدا پئے کرو۔ اے ڈھیر سارے دلائل ہن، میں تفصیل اچ نہیں ونڄݨا چاہندا۔ ایہو چھوٹا جیہاں میسج آ، میݙی اللہ دے فضل نال ہݨ آلی چوتھی تقریر ہئی، ترائے میں پہلے وی کر چکاں۔ ڈیلی دی ایہا ترتیب ہے۔ اللہ میکوں توفیق ݙتی رکھے تے نال نال اساں منگدے وی رہوں، پندے وی رہوں اللہ دے سامݨے، تے اللہ کنے دعا وی کریندے رہوں۔ میکوں یقین ہے عید النہار رمضان مکدیاں ہی اللہ ساݙے سارے گناہیں کوں دھو ݙیسی۔ انشاءاللہ اللہ ساݙے اتے رحمت کر ݙیسی۔ اوہ جیڑھے ٹر ڳئے نا، او تہاݙی ساݙی دعا دے محتاج ہن قبریں اچ۔ جیڑھے ہسپتالیں اچ ݙیندے گھندے پئن، او اتھاں اعتکاف ٻہݨ آلیاں دی دعا دے محتاج ہن۔ مسافر تہاݙی دعا دے محتاج ہن۔ نہ بھلو کہیں کوں، کثرت نال ہتھ چاؤ، دعا کرو۔ جیڑھا دعا کرے، اللہ اوندی دعا رد نہیں کریندا۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ محترم ڈاکٹر حافظ عبدالکریم صاحب، انہاں دیاں محنتاں، اے جمع غفیر، اے شیخ خالد محمود اظہر صاحب، بھائی انس عبدالکریم صاحب، اللہ تعالیٰ انہیں ساریاں دیاں محنتاں قبول فرمائے۔ تساں جیڑھے ٹر آئے ہو، ذرا دلوں دعا کریسوں، اللہ اساں ساریاں تے اپݨی رحمت کرے۔ اللہ تعالیٰ ایں ادارے کوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ ڈاکٹر حافظ عبدالکریم صاحب نے جو سیاست دے نال نال، دنیاوی کاروباریں دے نال نال اے دینی کم کوں ماشاءاللہ انہاں نے ایکٹیو کیتا ہویا ہے، اور میں سمجھدا اے بہت بڑا صدقہ جاریہ ہے، انہاں واسطے بہت بڑی نیکی ہے۔ اللہ انہاں کوں مزید صحت آلی زندگی ݙیوے۔ اتنی وݙی مصروفیت دے باوجود مسجد دی فکر کرنا، اعتکاف آلیں دی فکر کرنا، دروس دی فکر کرنا، اپݨے ٻالیں دے ذمے لاوݨا، شیخ خالد محمود اظہر صاحب دے پوری انتظامیہ دے ڈیلی دی رپورٹ گھنݨی، اتنی وݙی مصروفیت دے باوجود دلی دعا ہے اللہ حافظ صاحب دی زندگی اچ برکت پاوے۔ اور ساݙے واسطے اے وی خوش نصیبی ہے، ساݙے پیارے بھائی مہمان خصوصی محمد حنیف خان پتافی صاحب، جو ماشاءاللہ ہر دل محبوب لیڈر ہن اور ساݙے ماشاءاللہ پیارے، پیارے، ٻہوں پیارے، اور اللہ تعالیٰ انہاں دی زندگی اچ پیار مزید پیدا کرے اور اللہ انہاں دی حفاظت کرے۔ ہاں، انشاءاللہ۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ایں نظریے نال ہتھ چاؤ کہ اللہ تہاݙے سامݨے، ایں نظریے نال۔ طاق رات ہے، نیت اے بݨاؤ جو اللہ ہݨ ساݙو ݙیہدا پئے تے ساݙی دعا کوں سݨدا پئے۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ یا اللہ، اے اللہ، ساݙے جیہاں گناہگار کوئی نہیں، تیݙے جیہاں بخشݨ ہار کوئی نہیں، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ یا اللہ، جتنے بیمار ہن، انہاں کوں شفا عطا فرما۔ جیڑھے مقروض ہن، قرضیں توں نجات عطا فرما۔ جیڑھے پریشان حال ہن، سب دیاں پریشانیاں دور فرما۔ اے اللہ، جیڑھے جیڑھے تیݙے بندے بے اولاد ہن، انہاں کوں نرینہ اولاد عطا فرما۔ اے اللہ، جیڑھے مقروض ہن، قرضیں توں نجات عطا فرما۔ اے اللہ، جیڑھے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ اللہ، ساݙے ابا اماں، بھیݨیں بھرا جیڑھے دنیا توں چلے ڳئے ہن، اللہ انہاں دی آخرت آسان فرما۔ اللہ، جنہاں دے پیو ماں زندہ حیات ہن، صحت والی زندگی نصیب فرما۔ اے اللہ، تیݙا وعدہ ہے، رات دا آخری پہر ہوندے یا لیلۃ القدر ہووے، جیڑھا بندہ جیڑھی دعا کرے، میں اللہ رد نہیں کریندا۔ اللہ، سفید والیں آلے بابے تیݙے سامݨے جھولیاں پھیلائی ٻیٹھن، چھوٹے چھوٹے ٻال وی جھولیاں پھیلائی ٻیٹھن۔ اے قبولیت دی رات ہے، لیلۃ القدر ہے۔ اللہ، تیکوں تیݙی رحمت دا واسطہ، ساݙے گناہیں کوں معاف فرما۔ اللہ، تیکوں تیݙے صفاتی 99 ناویں دا واسطہ، ساݙے گناہ معاف فرما۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اڄ رات جیڑھے بندے کوں جہنم توں آزاد کرݨے، اللہ، اوں لسٹ اچ ساکوں شامل فرما۔ اللہ، در در دی محتاجی کے بچا، اللہ، شرمندگی رسوائی کے بچا۔ ساݙے کے جو کجھ ہے تیݙی رحمت دا نتیجہ ہے۔ جے تئیں جیندے رہوں، اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ اللہ، ساݙا تیݙے سوا ٻیا کوئی نہیں۔ اللہ، ساݙا حاجت روا وی توں ہیں، ساݙا مشکل کشا وی توں ہیں۔ اللہ، ساݙا غوث اعظم وی توں ہیں، ساݙے رزق روزی روٹی اچ برکت عطا فرما۔ اللہ، بے روزگاریں دے رزق اچ برکت پا۔ اللہ، بے سہارا لوگیں کوں سہارا تے انہاں دی امداد فرما۔ غریبیں، یتیمیں، مسکینیں تے اپݨی رحمت فرما۔ ساݙے فصلیں تے ٻالیں دی خیر فرما۔ اللہ، میݙے والد محترم سمیت جنہاں جنہاں دے والدین ٹر ڳئے، انہاں دی مغفرت فرما۔ اللہ، انہاں عبادت دے راتیں اچ اپݨے سڄݨ وݙے یاد آندن۔ اللہ، جنہاں جنہاں دے قریبی رشتہ دار دنیا توں چلے ڳئے، انہاں دی آخرت آسان فرما۔ اللہ، ساݙے گناہاں دو نہ ݙیکھ، اپݨی رحمت دو ݙیکھ۔ ساکوں قبر دے عذاب کے ݙر لڳدے۔ اللہ، ساکوں قیامت دی رسوائی کے ݙر لڳدے۔ ساݙے اتے رحمت کر کے ساکوں عذاب قبر توں بچا۔ اساں گناہگار ہیں، اساں بیکار ہیں، اساں گندے ہیں، اساں ناپاک ہیں، ول وی تیݙے در دے محتاج ہیں۔ اللہ، تیݙی رحمت دے امیدوار ہیں۔ رمضان دی برکت نال، قرآن دی برکت نال، اللہ، لیلۃ القدر دی برکت نال ساݙے اتے، ساݙے ٻالیں ٻچیں تے، ساݙے گھریں تے اپݨی خصوصی رحمت دا نزول فرما۔ اللہ، مظلوماں دی مدد فرما۔ اللہ، جیڑھے سفر اچ ہن، انہاں دی مدد فرما۔ اے اللہ، جیڑھے بے اولاد ہن، نرینہ اولاد عطا فرما۔ جیڑھے اپݨے دھیریں دی وجہ توں، پتریں دی وجہ توں، رشتیں دی وجہ توں پریشان ہن، اللہ، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ، اپݨے در دا نمازی بݨا۔ یا اللہ، قرآن پڑھݨ والا بݨا۔ یا اللہ، ساکوں اپݨے اڳوں منگݨ دی توفیق عطا فرما۔ اے اللہ، اساں او تئیں نہیں اٹھدے جے تئیں راضی نہ تھیویں۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، ساݙے گناہ معاف فرما۔ اللہ، توں غفور ہیں، توں غفار ہیں، توں رحیم ہیں، توں رحمان ہیں۔ اللہ، تیݙا اپݨا فیصلہ ہے۔ گناہ سمندر دی جھڳ کے زیادہ ہوون، میں معاف کر ݙینداں۔ اللہ، اڄ ساکوں خالی نہ ولا۔ اللہ، تیکوں تیݙے رب ہووݨ دا واسطہ، ساݙے تے راضی ہو ونڄ۔ اللہ، اساں آزمائشاں برداشت نہیں کر سڳدے۔ اللہ، اساں ݙکھ برداشت نہیں کر سڳدے۔ اللہ، اساں تکلیفاں برداشت نہیں کر سڳدے۔ اللہ، ساکوں اپݨیاں مسجداں آباد کرݨ دی توفیق عطا فرما۔ اللہ، ساکوں بغض کے بچا، چغلی کے بچا، غیبت کے بچا، ناراضگی کے بچا۔ اللہ، جھیڑیاں کے بچا۔ اللہ، قتلیں کے بچا۔ اللہ، شرابیں کے بچا۔ اللہ، شیطان کے بچا۔ اللہ، رسوائی کے بچا۔ اللہ، موت دے سکرات کے بچا۔ اللہ، قیامت آلے ݙینہہ اپݨے عرش دا سایہ نصیب فرما۔ اللہ، اپݨے محبوب دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ یا اللہ، قیامت دا ݙینہہ 50,000 سال دا ݙینہہ ہوسی۔ اللہ، ساکنے قیامت دی شدت برداشت نہیں تھیوݨی، اپݨے عرش دی چھاں نصیب فرما۔ یا اللہ، قیامت آلے ݙینہہ اپݨے محبوب دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ اللہ، جنت الفردوس نصیب فرما۔ یا اللہ، جنت وچ اپݨے محبوب دا ہمسایہ بݨا۔ اللہ، ساݙے روزے قبول فرما۔ اللہ، ساݙیاں نمازاں قبول فرما۔ اے اللہ، جیڑھے تیݙے بندے تیݙے دین دی خدمت کریندن، انہاں دے اتے اپݨی رحمت فرما۔ جیڑھے تیݙے رستے اچ خرچ کریندن، انہاں کوں برکت نصیب فرما۔ اے اللہ، ساکوں شیطان دے چنگل کے بچا۔ اللہ، ساکوں موت کے بڑا ݙر لڳدے۔ یا اللہ، ساکوں حادثاتی موت کے محفوظ فرما۔ جنہاں دے ڳبھرو نوجوان ٻال دنیا توں چلے ڳئے، اینجھے پیو ماء کوں صبر نصیب فرما۔ جنہاں دے پیو ماء دنیا توں لڳے ڳئے، اللہ، ساݙی جماعت دے عظیم عالم مولانا قاری محمد اقبال ثاقب صاحب، جیڑھے ایں ادارے اچ زندگی دا عرصہ گزار ڳئے، اڄ اگر اساں انہاں کوں دعا اچ یاد نہ کیتا، اے ٻہوں وݙی کنجوسی ہوسی۔ اللہ، حضرت قاری صاحب جتھاں ستے ہوئے ہن، انہاں دی قبر منور فرما۔ اے اللہ، علماء جیڑھے دنیا توں چلے ڳئے، انہاں دیاں قبراں منور۔ منور فرما۔ اللہ ساݙے والدین دی بخشش فرما۔ اے اللہ ساکوں اتفاق نصیب فرما۔ اللہ توحید نصیب فرما، شرک توں بچا، سنت نصیب فرما، بدعت توں بچا، رزق حلال نصیب فرما، حرام رزق توں بچا۔ اللہ معذوری کے بچا، اللہ عیب کے بچا، اللہ الزام بہتان کے بچا۔ اللہ ساݙی دعا ہے، ساݙے گناہیں تے رحمت دی قلم فرما۔ یا اللہ تیکوں تیݙی کبریائی دا واسطہ ہے، ساݙے گناہاں دو نہ ݙیکھ، اپݨے محبوب دی امت کوں ݙیکھ چا۔ اللہ ساݙے گناہ معاف فرما، اللہ ساݙیاں غلطیاں معاف فرما۔ اللہ اساں وعدہ کریندے ہیں ولا غلطی نہ کریسوں۔ اللہ اساں ولا شیطان دے چنگل اچ نہ آسوں۔ تیݙے وݙے احسان ہن، تیں ساکوں عقل ݙتے، پاگل ݙکھائے نی، چہرہ ݙتے تے بد چہرے ݙکھائے نی۔ اللہ صحت ݙتی، بیمار ݙکھائے نی۔ اساں تیݙے بے قدرے ہیں۔ یا اللہ ساکوں اپݨے نعمتیں دی قدر کرݨ دی توفیق عطا فرما۔ اے اللہ ساکوں قرآن دی یاری نصیب فرما۔ اے اللہ ساکوں آپس دا پیار نصیب فرما۔ اے اللہ جنہاں بیچاریں دیاں ٻالڑیاں، ٻچیاں، دھیریں بیمار ہن، پریشان حال ہن، اللہ انہاں کوں صحت نصیب فرما۔ اے اللہ ساݙی دعا قبول فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. جزاكم الله خيرا، بارك الله فيكم.